السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن فالحصة إن شاء الله فترتي لكور دو ترانسفورماتور تريفازي. دونك هو الكور اللي كيجي من بعد ترانسفورماتور مونوفازي. دونك aussi bien que في la production de l'énergie électrique et transport d'Elha, il se fait généralement en tréphase. هذه معروفة هذه. Ça veut dire في القضية ديال لي زالتيرناتور بالنسبة لي زالتيرناتور في لي سونترال دو برودكسيون évidemment on utilise des alternateurs triphasiques d'accord après tel qu'on est dans un non-dealer alors un non-dealer qui pour fixer la fréquence évidemment et après qu'est-ce qu'on a dit qu'on appelle de transformation. Elle dit pourquoi? Le monde essentiel est dit. Un au départ, il y a la production qui se fait par généralement triphasé. Une belle pour le transport de l'énergie, mais là vers les consommateurs. Donc, j'ai besoin d'un transformateur. Donc, tel les consommateurs. On nettoie un premier temps. D'élever la tension évidemment pour minimiser les pertes joules dues au courant. Il y a des points normalement pas là, donc c'est pas le courant. Alors, il signifie que c'est la tension. Mais regarde, alors, les consommateurs, c'est la tension pour être exploitable pour les consommateurs. ودائما كما قلنا هذا بور ان سيستيم تري فاز الوغ ليسونسيال عندي هو هاد لي دو بوست هنا دو ترانسفورماسيون دونك يا دو سوليسيون كاين جوج ديال لي سوليسيون اللي غادي يعاونني باش ندير هاد لا ترانسفورماسيون هادي لا بروميير سوليسيون هي ديتيليزي تخوا ترانسفورماتور ايدونتيك مونوفاز ايفيدامون لو بروميير بور لونتري الاولى Le deuxième pour l'entrée Tania, le troisième c'est pour l'entrée Delta. Ou même comme Kamel, Radio Li ou Yerulia, trois entrées évidemment. Donc c'est trois préphases. On a chez Hnaz qu'on a sorti Lula, Tania, Delta. Il a rendu comme Kamel, Radio Li ou Yerulia, un système très préphasé. Et il faut prendre en compte les Hadi, le nombre d'espires, le premier de chaque transport sont Kamel et Tsawa, ou le nombre des disperse le secondaire de chaque transport sont mis sur. Mais si on a des transformes, des transports identiques, d'accord? Et qu'on a des transports identiques, donc il y a la solution. Voilà qu'il y a un état de Billy. Il a fait maintenant trois transformateurs qui sont cadés face à chez eux, soit cadés dans le câblage, soit cadés dans le coup qui font face à chez eux. Donc il y a la solution dernière. La solution dernière est utiliser un transformateur préphasé. Ah, de manière à dire, un transformateur, donc, il est plus économique, évidemment. Donc, le transformateur préphasé se comporte, ou bien se compose plutôt, il se compose des circuits magnétiques formés de trois noyaux, évidemment. Et comment le circuit magnétique qui est formé de trois noyaux. Un noyau loul, un noyau tenu, un noyau tête, d'accord? Et là, c'est le noyau. Chaque noyau comporte un enroulement primaire de inspire et un enroulement secondaire de inspire, évidemment, avec une méthode halaka. Voilà. Donc, un noyau, le noyau, qui m'a dit là, puis, en premier temps, fait une bobine avec un nombre d'inspire. Mais ça veut dire le bobine de la première, ou fait le bobine de la secondaire, il y a un nombre d'espires en deux. D'accord? Donc, il y a un circuit réel. Donc, on dit le circuit réel. Donc, on dit qu'on a dit le cas. On a dit qu'on a dit le premier. Ou là, j'ai dit le secondaire, comme il y a un secondaire.
فوالا. إذا كيكون بحال بحال هذه الطريقة هذه، داكوغ. دونك هنايا كيكون أ كبيرة وهنا أ صغيرة، بي كبيرة وهنا بي صغيرة، هنا سي كبيرة وهنا سي صغيرة، داكوغ. دونك اللي بغيتو تعرفو هو أنه كنوليو كنخدمو بكل كولوم بوحدو، يعني بحال إلا درنا هاد لو كولوم يسو كومبورت كوم ترانسفورماتور مونوفازي، هادي عاود ترانسفورماتور مونوفازي، وحتى هذا حتى هو ترانسفورماتور مونوفازي. دونك في هذه الحالة هذه عندي ثلاثة ديال لي ترانسفورماتور مونوفازي ايدونتيك، وجمعناهم في واحد كيتسمى ان ترانسفورماتور تريفازي. بيان، دونك شاك كولون او نوايو بورت دو زونغولمون، لي بورن دو هوت تونسيون سون روبيري باغ دي ليتر دي ماجيسكول. غير باش تعرفوا واحد الحاجه، لي تخدم ماجيسكول بالنسبه للبريمير كاع اللي هما لي بريمير راه كتعطاو ليهم بالنسبه، كتعطاو ليهم كنمرزو ليهم بلي ليتر ماجيسكول، وبالنسبه لي سيكوندير هذا بريمير هذا سيكوندير كنمرزو ليهم بلي ليتر مينيسكول. داكوغ، هذا هو ليسونسيل بالنسبة لي. تعرفوا غير لي ليتر ماجيسكيل اللي كنخدموه بالنسبة للبريمير، و لي ليتر مينيسكيل كنخدموهم بالنسبة للسكوندير. دونك اون بتيت غومارك، ايسي بوغ فيغ ليتود دان ترانسفورماتور تريفازي، اي سوفي تو سامبلومون دو فيغ ليتود ديال واحد لا كولون. ابخي ايفيدامون بويسكو اي سون ايدونتيك، دونك يقدر نابليكي عليهم نفس الحاجة اللي حصلت عليها في ليتود ديال واحد لا كولون. Donc, on sait bien que chaque transformateur, il a ce qu'on appelle un rapport de transformation, mais dans ce cas-là, le transformateur monophasé, plutôt triphasé, il a deux rapports de transformation. Il y a le premier rapport, ce qu'on appelle le rapport de transformation par colonne C, il y a ce qu'on appelle le rapport de transformation par phase MPH. Donc, le rapport de transformation qui relie les grandeurs analogues de première et de secondaire, ne dépend plus uniquement du nombre d'ispires. Il y a ni quoi. Là, vraiment, quand vous voulez, la MC, Katsawi, in 2 sur in 1. Mais aussi, Katsawi, la tension, l'ikena, la tension, au secondaire, elle a stable le couplage. Donc, quand on a la tension au secondaire, elle a la tension au primaire. D'accord? Alors, il faut faire attention au primaire. Voilà, il y a le couplage. Comme il y a le couplage. Il y a le couplage. Triangle, il y a la tension simple. Il y a le couplage triangle out. Le primaire, il y a la tension simple. Mais il y a le couplage triangle, plutôt l'étoile. Je vais dire l'arabe, il y a l'étoile. L'étoile, il y a la tension simple. Le triangle, il y a la tension composée. يعني خصكم عاود تشوفوا حتى الكوبلاج اللي كان في السكوندير والكوبلاج اللي كان في البريمير بور تروفي ايفيدامون هاد بي ام سي سي جي با هاد لي نومبر ديسبير. تري بيان. ها بالنسبه للرابور ترانسفورماسيون بار فاز، ايفيدامون الرابور ترانسفورماسيون بار فاز راه كنديرو لا طونسيون كومبوزي دو سكوندير على لا طونسيون كومبوزي دو بريمير. دونك هاد لي طونسيون كومبوزي tension composée de première, ou plutôt de secondaire, désolé. On a dit qu'est-ce qu'on dit de la première. Voilà. Donc, le MC, c'est une 2 sur une 1, ou bien la tension au secondaire suivant le type de couplage. À la tension de haut premier suivant le type de couplage, et le rapport de transformation par phase, qui est oui, la tension composée au secondaire à la tension composée au premier. Très bien. Alors, le seul couplage, je le fais mokta. Principal le couplage, il y a un transformateur triphasé, qui est une classe de l'anouane. Donc, il y a un couplage en étoile. يا اما تلقى الكوبلاج اون تريفر، هذا معروفين درتهم ديجا في لي سيستيم تريفازي،
Aucun zidou d'abord, le couplage en zigzag. Le couplage en zigzag. La notation, c'est le muhima bnisba likoum au niveau de l'albac. Bnisba la notation, il faut faire attention. Les lettres, la lettre il est majuscule ou bien minuscule. Daïman, la lettre majuscule, la katani bnisba liya le primaire, ou la lettre minuscule, la katani bnisba liya le secondaire. Grand et grec, petit et grec. Grand et grec, ça veut dire couplage étoile en primaire. Et la petite y, ça veut dire couplage étoile au secondaire. Nefché, bnisbel, grand D et petite D. Grand D pour indiquer que le couplage il est en triangle, le primaire. I, petite D pour indiquer que le couplage il est en triangle au secondaire. Très bien. Bnisbel Z aussi. Grand Z, c'est pour le couplage zigzag au primaire. Petite Z pour indiquer que le couplage zigzag au secondaire. Moi, je vais mettre un Donc, c'est qu'on va mettre un zigzag au secondaire. D'accord? Alors, deux autres. Voilà, on a des exemples. Donc, le primaire, le couplage. Le couplage de primaire. Le couplage de primaire. Il y a une mec qui a le couplage en étoile ou bien le couplage en triangle. La étoile bien, la cadre. Naya, quand je vais camline, quand je vais le mettre. Le triangle, il y a une zef de la technique. Triangle. Il y a une mec qui a la technique. Il y a une A prime le B, B prime le C, C prime le A. Ou bien il y a A le B prime. B, C', C, L, A'. Il y a une de technique pour le couplage triangle. Alors, par contre, le secondaire, le secondaire, évidemment, il y a des trois types. Il y a l'étoile, il y a le couplage triangle. Il y a le couplage zigzag. Zigzag, qu'est-ce que c'est? غادي تلاحظوا السكوندير يعني لونغولمون ديال السكوندير شنو درت ليه قسمتو على جوج داكوغ هذا راه نورمالمون راه ا بريم راه كاين ا بريم هنا وهنايا سميوه اللي بغيتو ما كيهمنيش المهم خدينا هاد لونغولمون واحد قسمناه على جوج اشنو كنديرو كناخدو لونغولمون صغير باش نشرح لكم اكثر احسن غادي تلاحظوها هنايا غادي تلاحظوا باللي في لي زونغولمون التانيين جمعناهم كاملين شفتوا جمعناهم كاملين وديناهم للنتر سافودير هادو درت فيهم ليطوال درت فيهم ليطوال ياك وكنجي كناخد من بعد كناخد كمثال هاد لونتخي وكنعاود ندير تريونكل بلاصة أخرى اللي هي من هنايا باش نبدل لا كولور باش تبان ليكم كناخد لا سورتي ديال هذا كندخلو لونطري ديال الثاني لا سورتي ديال هذا لونطري ديال الثالث لا سورتي ديال هذا لونطري بلوتو لا سورتي ديال الاول وكيولي عندي بحال قلتي خلطنا بين ليطوال والطريون بطريقه اللي هي شكل شويه المهم غير تفهموا لو برانسيب غير برانسيب واضح وسهل باش نشرح لكم احسن دونك كتكون عندي هي الاولى اولا غولمون الاول اولا غولمون الثاني ثم كان لونغولمون شنو قلنا في لونغولمون الاول دونك كناخذهم هادو كنديهم المتر كندير بتيت ان بوغ انديكي كو سي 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 لو سي لو سكوندير دونك عندي ا هنايا بي هنايا سي هنايا هادو هما لي زونتري ديال الترونسفورماتور شنو كندير التاني التاني كنجيبو دونك كنجيب هذا هنا كيدخل لهنا كنجيب هذا هنا كيدخل لهنا كنجيب هذا هنا كيدخل لهنا فوالا هنا دابا درنا الموطاج ديالي زيكزاك فوالا صحيح راه ساهل.
Donc, les choix de couplage. Donc, on a intérêt à choisir le couplage. Un couplage idoal, si à la très haute tension. À chaque enroulement se porte une tension V égale à U sur racine de 3. Et là, il a donné étoile. Ça veut dire qu'il a donné un cas. La tension entre les deux bornes, il y a U. Ou la tension, il y a V. Il a quand même dit la tension, tu as la ou khaif dire des bêtises concernant le câblage car câblage étoile علاش حيت هاد لا طونسيون هادي دائما كتساوي U على راسين دو 3 يعني كاع لا طونسيون اللي كتكون عندي كنعاود نقدر نديفيزيها بار راسين دو 3 باش نلقى لا طونسيون اللي غادي تدخل ليا لوغول. وبالنسبه لي كوبل لو كوبلاج تريونغل راه الي يوتيليزي بور لي فور كورون غادي تلاحظوا سي الا درنا بحال هكا كمثال غادي تلاحظوا باللي لو كورون اللي داخل هو اي الا كان ان فور كورون الا جاب لا دخلت ديريكت لونغول ما يقدر يحرق ليا لونغول ولكن الا درت تريونغل il a dit que j'ai avec g avec g évidemment qu'est-ce que oui ici racine de 3 mais les qu'est-ce que ici racine de 3 ça veut dire que le coron li j'ai une quantité باقي قسمته على racine de 3 عاد كيدخل نو غولمون ديالي. بالنسبه للفونكسيون ديزيكيليبري كاين فيه ثلاثه ديال الانواع كاين او فيبل ديزيكيليبري ça veut dire le inédr inférieur à 10% ديال اي لين. حنا عارفين بلي لو inédr هو اي 1 plus اي 2 بلس اي 3 وفي ليكيليبر كيساوي زيرو ملي كيكون ديزيكيليبري كيخالف زيرو. الا كان لو انيدر كيساوي اصغر او يساوي 10% ديال اي 1 ولا اي 2 ولا اي 3 على سبيل اي لين دونك لي بريمير اي سكوندير سوغون كوبلي اون ايطوال بجوج ديالهم كيتكوبلاو اون ايطوال افيك ان كونديكتور نيدر يعني ما تهمنيش باقي لو بروبليم هنا كيكون ايطوال ايطوال دونك صحيح. مي سي لو ديزيكيليبر اي بلوز امبورتون le premier il restera en étoile كان حطو le premier en étoile au secondaire كان حطو évidemment en zigzag. ولكن si le déséquilibre et la puissance sont importants حنايا ما هضرناش على la puissance الثانيه مي هنايا في الثالثه هضرنا على la puissance plus le déséquilibre est important donc on va utiliser ce qu'on appelle le triangle étoile donc le premier triangle étoile secondaire pour économiser du cuivre au niveau du secondaire au niveau du secondaire puisque il a utilisé un zigzag هذا راه كنزيدو في الخيوط دونك راه كنزيدو في لا ريزيستونس راه كنزيدو بزاف ديال الزيت بيان نشوفو حاجه اخرى دونك هنا الا لاحظتو الترانسفورماتور الا لاحظتو الترانسفورماتور كنهضروا على ثلاثه ديال الحوايج تقريبا هضرنا على الرابور دو ترانسفورماسيون ام سي اي une phase, le rapport de transformation par contre, une autre rapport de transformation par phase, ou alors on a le couplage. Mais là, on a droit à la voie de la chose autre, où Hadou, qui a un unibus pour identifier un transformateur, le roi, l'indice horaire. L'indice horaire, on a le chauffeur. Donc, l'indice horaire, c'est le diffasage état existant entre une tension première quelconque et une tension secondaire correspondante. Ça veut dire, il a dit V grand A, ça veut dire V petit A. Il a dit U grand A grand B, ça veut dire secondaire qu'on a U petit A petit B. Quand on le diffasage entre les deux, voilà, dit ça. Alors, voilà, quand on met l'indice horaire, il y a un petit mot moins. Mais je suis d'accord, il y a un petit mot là, puis sur 6, bien entendu. Alors, je vais dire le hadi, il y a un petit mot, il y a un petit mot, il y a un petit mot. كتكون عندي 12 الوحده جوج ثلاثه اربعه خمسه سته سبعه ثمانيه تسعه 10 11 هادو كاملين راه كيتقسموا ولا لاحظتوا هاد التقسيمات هادو غادي تلاحظوا باللي بين تقسيمه وتقسيمه كاينه بي سور 6 داكوغ بين هادي وهادي راه كاينه بي سور 6 مزيان. Donc, l'indice horaire H est souvent exprimé en heures pour plus de commodité, ce qui correspond à 2P égal à 10 heures. Ou à dit, d'aïman kartoa, c'est vrai. D'aïman m'a fait quelque chose là. L'indice horaire de 1 heure correspond ainsi à pi sur 6. Il y a un air. Kamidel a dit 0, a dit 1, il y a un pi sur 6. Donc, pour calculer l'indice horaire,
Il suffit tout simplement de mesurer l'angle θ entre, par exemple, la tension primaire avec la tension correspondante secondaire. D'accord? Mais quand on a dit que l'angle, كتسمح على بي سور 6 و بيان كتسمح على الدوري اللي كانت هذه اون دوغري كتسمح على الدوري اللي كتعطيني انا ديال سؤال اللي غادي يكون اوتوماتيكمون محصور بين 0 و 11. علاش؟ حيت ملي كنقول بين 0 و 11 سافو دي الا كانت تيتا 0 راه لو ماكسيموم ديالها نورمالمون راه هي 360 ناقص 30 هي 200 دونك 360 ناقص 30 330 دوغري هتعطيني 330 دوغري. يعني إذا خدينا 330 دوغري ديفيزي بار 30 هتعطيني 11. داكوغ دونك من صفر حتى ل 11 باش كتفرق ليا هاد الطيطة هادي. دونك لانديس أوراك إلي أونتخ زيرو تال تال أون. داكوغ كاينين بزاف ديال الطرق، حنا غادي نشوفو طريقة أخرى. Alors, la note est très importante, c'est que les indices horaires 9 et 3 n'existent pas. Il y a donc, 9 et 3, il faut faire attention, l'indice horaire 9 et 3, donc, nous avons quelques couplages et indices horaires. Très bien. Donc le couplage est étoile étoile. Hna étoile étoile, ça veut dire le grand Y pour indiquer que le premier il est en étoile et grand petit Y pour indiquer que le secondaire il est désolé, il est en étoile. Ah wa indi chakl ktali. Donc باش نرسم لانديس اورير il faut tout d'abord prendre كناخذ واحد la colonne الاولى. La colonne الاولى اللي كناخذ هذه. من بعد tout d'abord, nous allons voir la tension entre les bornes de la bobine et la tension entre les bornes de la bobine. Donc, la bobine qui a la tension VA, bien V grand A, adresse de la sème radi, l'A. Ou secondaire, on dit V petit A, ou ras de la sème radi, le petit A. D'accord? اللي غادي يكون الراس ديال السهم هادي هادي غادي بتيت ا، الراس ديال السهم ديال هادي غادي بغونت ا، ونجي كو في ا اي في بتيت ا يزون لو ميم سونس. داكوغ عندهم لو ميم سونس، يفو فيت اتونسيون لهادي. دونك اشنو كنديرو هنا في التراساج؟ التراساج شنو كندير؟ كنجي كنرسم في ا، هنايا كتكون في بي، هنا كتكون في سي، كنرسمهم عادي، ثم كنجي كنرسم الاخرين ديالي. ملي كنرسم في ا في بي في سي كنجي كنشوف السكوندير ديالي بلوتو البريمير ديالي، واش البريمير ديالي في الي غولي بلوتو الي كوبلي اون ايطوال او بيان اون تريونغل. الا كان كوبلي اون ايطوال راه كنخلي هذا، الا كان كوبلي اون تريونغل راه كنزيد دوك لي طونسيون كومبوزي. لي طونسيون كومبوزي راه باينين، راه كيكونوا هنا. داكوغ، الا كان كوبلي اون اونطريون دابا ايطوال كنخليه كما هو نيت. دونك نمسحو دونك فوالا. الوغ دونك غادي فيسي اكسكوز، دونك غادي فيسي هنا غادي نحاول نرسم في ا. في ا شنو كتكون؟ شنو قالت لي في ا؟ باش نرسم في ا كنجي لهنا كنشوف في ا ولا الطونسيون اللي مقابل معاها. عندي في ا افيك في غونت ا، كيفاش غادي يكون؟ يعني المتجهه اللي كاينه هنا في في ا والمتجهه اللي كاينه في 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 غونت ا ils sont parallèles. ils sont parallèles. دونك هادي راه كاينه هكا، دونك هي حتى هي درتها هنا هكا. داكوغ، ولكن كيبقى ليا لو سونس، انا غادي نطلق هكا ديريكت، كيبقى ليا لو سونس. هادي مع هادي قلنا ديجا عندهم لو ميم سونس،
كيفاش عندهم لو ميم سونس، حيت الراس ديال هادي غادي البوند او الراس ديال هادي غادي تيت ا، دونك اوتوماتيكمون عندهم لو ميم سونس. دوك انا خدي ميم سونس ونقول هادي هي في ا، وكنشوف في ا من كتشير كتشير لصفر. دونك لانديس اوري دون سوكالا هو زيرو، داكوغ. لانديس اوري دون سوكالا هو زيرو. اذا كان لانديس اوري في هذه الحاله هو زيرو، دونك اشنو كنقول؟ جي باس هنا كنقول واحد الحاجه، كنقول باللي الترانسفورماتور ديالي هو اكغيك بتيت اكغيك. الا كان عندهم النوتر هنايا كمثال هنا ان ولا شي حاجه، راه كندير بتيت ان، سينو انا ما عنديش النوتر، دونك كندير لانديس اوري كندير زيرو. دونك هذا هو الترانسفورماتور تريفازي ديالي اللي غادي نحتاج، لو ترانسفورماتور تريفازي ديالي اللي غادي نحتاج غون اكغيك بتيت اكغيك زيرو. راه وسيدنا نحسبوا لو رابور دو ترانسفورماسيون. بوغ لو رابور دو ترانسفورماسيون هنايا اشنو عندي؟ عندي دائما دائما عندي ام سي كتساوي ان دو سوغ ان ا، ومن بعد كنقول بلي ام سي كتساوي شحال؟ كتساوي لا طونسيون اللي كاينه في السيكوندير مع لا طونسيون اللي كاينه في البريمير. ها كيفاش كنخدمو؟ كنلعبش لا كولون، كناخد واحد لا كولون اللي كناخد. عندي لا طونسيون هي بتيت في ا، وعندي لا طونسيون هي في كونط ا، داكوغ. هادشي اللي عندي في لا كولون ديالي اللي كتساوي ان دو على ان ا. ونفس الشيء بالنسبه للانفاس، هاد الانفاس نو الانفاس دائما كيساوي هادي يو ا بتيت بي على يو كونط ا كونط بي، اللي كتساوي نحول كلشي لبتيت لبتيت طونسيون ولا طونسيون سامبل، كتساوي غاسين دو 3 فوا في بتيت ا، هادي غاسين دو 3 فوا في كونط ا. غادي نختزل على الراسين مع الراسين، يبقى ليا هادي، دونك شحال هي؟ هي ام سي. دونك دون سو كالا، دون سو كالا شنو عندي؟ عندي لو ام، عندي لو ام سي، عندي لو ام سي ايغال لا ام بي اش، داكوغ. هادشي اللي عندي في هاد الحاله. هذا غير واحد المونتاج، واحد ليكزومبل، نشوفو لا نوتر تيب ليكزومبل، ماشي مشكل. دونك هذا بلا ما تردو ليه البال عافاكم، حيت غير غادي هذا وقت بلوس كو خدام بلا طونسيون كومبوزي، دونك نساوه. غادي نشرح لكم لا ميثود اخرى بطريقه اخرى ان شاء الله تكون سهله. دونك هنا شنو كنديرو؟ هادي راه لا طونسيون سامبل، هادي سي في بيت ا. دونك اشنو عندي؟ عندي هنايا طريون، وعندي هنايا ليطوال، عندي هنايا طريون وعندي هنايا ليطوال. دونك اشنو كندير؟ كناخد واحد لا كولون، داكوغ. هاد لا كولون هادي غي خصني لا طونسيون اللي كاينه بين هاد بين هادي وهادي، بين هادي وهادي، داكوغ. دونك لا طونسيون اللي كاينه بين هذا وهذا هي كاينه في ا وكاينه في بي، دونك يو اب، ها هي يو اب اللي كتساوي في ا موان في بي. ها هي كاينه في ا وجبدات من هنايا كاينه في بي، دونك في ا موان في بي هي يو اب. دونك هنا كاينه طونسيون كومبوزي يو اب، هنا كاين زيرو اللي هو لو نودر، دونك هنا كاينه في ا، دونك لا طونسيون اللي كاينه هي في ا. اشنو لاحظتوا هنا؟ عندي لا طونسيون، عندي لا طونسيون يو ا بي مع لا طونسيون في ا، عندهم لو ميم سونس. بوركوا؟ حيت الراس ديال هادي غادي فيغ لو ا، والراس ديال هادي غادي فيغ لو ا، داكوغ. يعني غادي فيغ لو ا، دونك عندهم لو ميم سونس. تاني حاجه كاين يو ا بي كاين في ا، داكوغ. دابا سيدي نرسمو كيفاش كنخدمو لو دي بار، شنو كيفاش كنديرو؟ قلت لكم كنمشيو كنرسمو، شنو هادو؟ كنرسمو في ا في بي في سي. دوزو لو بور الرسم حيت مكنرسموش بالمسطرة، داكوغ. دونك ف ف ف سميتو في البريمير خدام بالتريونكل، دونك غادي نخدم تانا بالتريونكل، وندير هكا نيت. بما انني خدام بي ا بي ندير يو ا بي،
On va dire U, c'est 1. On va dire U, B. D'accord? Donc, je n'ai rien dit. On va dire un. نرسم في ا صغيرة في ا صغيرة في ا صغيرة شنو قلنا؟ قلنا بلي في ا عندها ميم سونس كو يو ا بي دونك ميم سونس سا فو دير غادي تكون غادي تكون en parallèle معها au même temps ماشي en parallèle معها وانما غادي يكون لو ميم سونس انت غادي نقولوا بارالل معها حيت كاينين في لو ميم كولون دي كاينه يو ا بي وهادي كاينه في ا بلوتو كاينين في لو ميم كولون دونك عندهم نفس المستقيم الحامل دونك كنديروا النقاط هنايا من بعد كنجي كنتراسي تراسي الفي ا ديالتي اللي عندهم لو ميم سونس كو هادي دونك هي هادي غتكون هادي نورمالمون هي في بتيت ا ولا درنا السيركل ولا درنا السيركل على هاد الترينجل هادي واحسن حاجة دائما نخدمو بالسيركل عاد كنرسمو هاد الشي كامل ولا درنا السيركل كتكون قضية سهلة غادي نلقى راسي بلي راه كاين في لونزور كاين في لونزور غادي تكون زيرو اش غادي تكون اونزور ثم 10 ثم 9 اكسترا دونك انا كاين في 11 دونك لانديس اوري عندي اي اش ايغال 11 دونك لو ترانسفورماتور لو تيب دو ترانسفورماتور اللي غادي يكون عندي هو لو ترانسفورماتور غادي يكون لو ترانسفورماتور دي بتيت ايغريغ 11 هذا هو لو ترانسفورماتور ديالي تري بيان بالنسبه لو رابور دو ترانسفورماسيون نفس الطريقه دائما انا عندي ام سي كتساوي ام 2 سور ام 1 وكتساوي هنا دونك ام سي غادي تساوي لا تونسيون اللي كاينه هنايا في السكوندير هي في ا ديفيزي على لا تونسيون اللي كاينه هنا في البريمير اللي هي يو ا بي داكور دونك يو ا بي اللي غادي تساوي ام 2 سور ام 1 ما كيهمنيش دونك ام 2 سور ام 1 ديما كذا نمشي للإنفاز الإنفاز دائما نفس الطريقة كيساوي U A بتيت B على U هنا راه درت غلط عافاكم سمحوا لي فريمون ديزولي هنا A B هادي دونك A B شنو غادي يولي عندي كتولي عندي بما أننا عندي U A B نخليها هكاني دونك U A B غادي نحولها لاتونسيون سامبل غاسين دو تروا في بتيت أ دونك غادي نلقى بلي هادي دونك غادي تساوي غاسين دو تروا فوا إم سي دونك إن فاز كيساوي غاسين دو تروا فوا إم سي إن فاز كيساوي غاسين دو تروا إم سي سي اللي عندي في هاد الحالة هادي داكوغ يلا سيدي نشوفو حالة أخرى ديال الزيكزاك دونك الزيكزاك عندي عندي ليطوال هنايا عندي الزيكزاك هنايا دونك أشنو عندي أنا هاد الحالة ليطوال دائما بما أنني عندي ليطوال هنايا كنرسم لي طونسيون سامبل كنرسم هاد لي طونسيون سامبل من بعد كنجي كنرسم لي طونسيون اللي كاينين عندي هنا انا باغي في الاخر نلقى هاد اي نلقى في بتيت انا في بتيت ا انطلاقا من هنايا راه كتساوي في ا1 موان في بي2 يعني هادي اللي كاينه في هاد في الثانيه هاد لا طونسيون هادي مع هاد لا طونسيون هادي داكوغ الوغ شنو غادي ندير غادي نترسى سيدي في ا1 اللي هي le même sens que VA donc là retracera le même sens que VA tout ma canne VB2 il y a le même sens là c'est-à-dire VB c'est-à-dire VC il y a le même sens là
VB2. Donc, on a le même sens, mais VB2. Voilà, il y a VB2. Zien. D'abord, je me dis, elle a dit, qu'est-ce dit VA, qu'est-ce que VA1 moins VB2. Il y a VA1 plus moins VB2. Donc, quand on a dit, elle a dit, ah ou un R, on a dit moins VB2. D'accord? Tout le monde a la somme des gens pour trouver un A. Et à la fin, l'indice horaire égale à 11. Quand l'indice horaire égale à 11. Le M, évidemment. Le M, après la simplification, tout le monde a la simplification de la série là. Dans ce cas-là, il y a des gens qui ont donc, il pense que le M phase, la racine de 3 fois S. Très bien. Donc, l'indice horaire 11, l'indice Y, Z. Donc, transformateur de l'eau, Y, petite Z, 11. Voilà quelques exemples بالنسبة للمونتاج اللي كاينين كاين بزاف ديال لي كوبلاج راه غادي تشوفوهم كاينين في لي زيكزيرسيس ان شاء الله دونك كاين دي بيت دي زيرو كاين غون تي كراي بيت اي كراي زيرو كاين دي زي دي سي اكسيتيرا كاين بزاف ديال الانواع المهم كل واحد تشوفوهم شوف المونتاج ديالهم كي داير ايفيدامون حنا راه ما كنحفظوش ما غاديش نمشي تحفظ ليا كل مونتاج كي دايرو الشكل كيفاش داير وكل كوبلاج كيفاش داير باش تمشي تحفظ ليا ديريكت دونك راه امبوسيبل هذا الشيء راه quelle est la méthode de traçage, il faut tout simplement bien comprendre avec la méthode pour simplifier les choses. Alors, en deuxième chose, il y a la mise en parallèle du transformateur triphasique. Ça veut dire comment je peux relier entre plusieurs transformateurs. Donc, les conditions nécessaires pour brancher deux transformateurs triphasés en parallèle, ce qui est évidemment, أول حاجة خصكون عندهم ميم طونسيون بريمير ميم طونسيون بريمير هذه أنا معروفة ثاني حاجة يكون عندهم ميم رابور دو ترانسفورماسيون ميم رابور دو ترانسفورماسيون ثالث ملي كنقول رابور دو ترانسفورماسيون كنمشي ال سي ثالث حاجة هي ميم انديس اورير او بيان ميم جروب دانديس اورير غادي نشوفوا ميم انديس اورير باينة يا إما واحد واحد يا إما خمسة خمسة يا إما ستة ستة ou bien groupe d'indices horaires. Hadi باش كنديروا الجروب d'indices horaires. هما هادو هما لي جروب راه غادي تلاحظوا واحد الحاجه دائما كاين واحد اربعه كيتعاود تماه كما اذا في الجروب ا الجروب ا كاين صفر في الجروب 2 كاين واحد في الجروب 3 كاين ثلاثه في الجروب 4 راه كاين اربعه هذه طريقه سهله باش ما نبقاش كنخربق نقصت هنا دونك الجروب 3 كاين جوج جروب 4 كاين 3 داكور صفر واحد جوج ثلاثة شنو كندير باش نكمل هاد الجروب ان كمثال صفر كنزيد ليه 4 كيعطيني 4 كنزيد ليه 4 كيعطيني 8 الا زدت ليه 4 كيعطيني 12 اللي هو صفر نيت دونك بلا ما نعاودو باقي ان كنزيد ليه 4 كيعطيني 5 كنزيد ليه 4 كيعطيني 9 الا زدت ليه 4 كيعطيني 13 ما كاينش 13 دونك كنخلي 1 5 9 جوج كنزيد ليه 4 كيعطيني 6 كنزيد ليه 4 كيعطيني 10 كاين شي حاجه اخرى الا زدت ليه 4 كيعطيني 14 14 ما كاينش 3 كنزيد ليه 4 كيعطيني 7 كنزيد ليه 4 كيعطيني 11 الا زدت 11 ل 4 كيعطيني 15 15 ما كاينش دونك فوالا دونك هذا الشيء هادو هما لي جروب يعني 0 مع 4 مع 8 في الاجيال دي الصغرى نقدر نجمعهم بثلاثه 1 5 9 نقدر نجمعهم 2 16 نقدر نجمعهم لي كوبلاج ايفيدامون راه واضح لي كوبلاج دونك لي كوبلاج ماشي مهمين بالنسبه ليا لي سونسيل هما هاد لي تروا كاركتيرستيك اللي حنا كاينين لا ميم طونسيون بريمير ميم رابور دو ترانسفورماسيون سي ميم انديس اورير او بيان ميم جروب دانديس اورير غادي نعطيكم ان اكزومبل بالنسبه ليكزومبل ديالي هنايا راه غادي تلاحظوا هذا سي تان ترانسفورماتور هذا سي تان ترانسفورماتور وهذا كذلك وهذا كذلك هذا عنده تراساج ديالو الى قال لي تراساج ديالو راه تعرفوا لي زانديس اوري لكل واحد فيهم دونك لانديس اوري ديال هادي هو واحد لانديس اوري ديال هادي هي خمسة لانديس اوري ديال هذا هو
سعود من هذه الصورة هذه هو واحد. دونك عندي واحد خمسة سعود واحد إلى بارتين ميم جروب اللي هو لو جروب جروب دو اللي هو لو جروب دو. دونك إلى بارتين ميم جروب دي صغير. دونك جبو لي روليي ها كيفاش كنروليهم. راه القضية راه سهلة. كنجي كنشوف في أ كمثال غادي نقول بلي أنا ناخد الترانسفورماتور الأول غنبرونشيه بطريقة عادية. لي زونتخي ايفيدامون راه كيكونوا بحال بحال ا بي في بي سي في سي ا ا بي بي سي سي كامل لي زونتري كيكونوا بحال بحال كيكونوا مشكل في الزورد. لي زورد شنو كنقول؟ كناخد واحد كنضحي به كما كيقول ماشي كنضحي به المهم كنبدا بواحد. هذا كان المثال بديت به درت ا ان كنقول ليه مع ا بي ان كنحطو مع بي و سي ان كنحطو مع سي داكوغ. ارا دابا نشوف ها هو في ان فين كاين. دونك شكون كان في بلاصتو في سي دو. دونك هنايا شنو غادي ندير؟ ا اللي غوليت مع ا غادي نغولي فيه في سي دو. فين هو في سي ا هي غوليتو مع ا. دابا في بي ها هي في بي ا شكون اللي كان في بلاصتو في ا دو. دونك غادي ناخد في بي ا كاين في بي دونك في ا دو غادي ناخدو نحط ا دو في بي. ها هي حتى هي حطيتها في بي. كناخد هادي في سي ان في سي ان كاينه هي هادي في سي ان هي في بي دو. في سي ان حطيتها في سي دونك في بي دو غادي نحطها في في بي دو غادي نحطها في سي. ها هي داكوغ. نفس الشيء بالنسبة للتالت. بغينا نغولي مع هادي نخدم مع الأول سينو نبقى دائما خدام معاها. دونك ها هي دونك هادي عارف بلي راه كاينة في دونك في بي تروا غادي نمشي لأ. ها هي هادي كاينة في بي نورمالمون. دونك في سي تخوا غتمشي لبي. هادي كاينة في سي دونك في أدرو غتمشي لسي. شتوها ثم الآخرين راه هادي في أ كاتر غتمشي لفي أ في بي كاتر غتمشي لفي بي في سي كاتر غتمشي لفي سي. إي فوالا قضية ساهلة بزاف صراحة. غير تحطو هاد لي مونتاج هادو كيبان ليكم كيفاش ديرو لا غولاسيون Très bien, donc on passe maintenant les exercices. Donc, بالنسبة للإكزيرسيس راه القضية ساهلة. أول حاجة عطوها ليا هي دي بتيت إيكغيك إن 11. سا في دير راه في البريمير غادي ندير مونتاج تريونجل. سيكوندير غادي ندير مونتاج إطوال. ف غادي يكون عندي بتيت إن ومن بعد غادي يكون عندي 11 عندي سكوير 11. اول حاجه كي جو فيغ هي كالتالي جو في تراسي هادو دونك هادي هي في غروند بي هادي هي في غروند سي. شنو عندي في البريمير الشباب؟ شنو عندي في البريمير؟ عندي تريانغل. دونك كنجي كنتراسي تريانغل ديالي. Donc je m'excuse à la traçage. Donc on dit il y a U A grand B. Dernière chose, on va voir. On va voir l'indice horaire. Bien sûr, l'indice horaire, on dit, est 11. L'indice horaire est 11. C'est 11. D'accord, on va voir. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. عشرة. انا عندي في 11 دونك في ا وين في بتيت ا خصها تكون هنا. دونك هذه هي في بتيت ا داكوغ. هذه هي في بتيت ا. راهو ليا دابا شنو غادي يكون الحل. دونك اول حاجه القضيه سهله. الا عندي في بتيت ا هنايا راه بين في بتيت ا وفي بتيت بي راه غادي يكون شحال؟ غادي يكون دي بي سور 3 والاخرى حتى هي دي بي سور 3 داكوغ. دونك هادي بي سور 6 دو بي سور 6 دو بي سور 3 هي 4 بي سور 6. دونك بي سور 6 دو بي سور 6 3 بي سور 6 4 بي سور 6. دونك ها هي في بتيت بي. من بعد
Pi sur 6, 2 pi sur 6, 3 pi sur 6, 4 pi sur 6. Il y a 8 pi sur 6. D'accord? Alors, moi, d'abord, je dois s'en tenir. Alors, on dit, je suis dit, on dit, il faut faire attention. Je suis dit, on dit, اسم دابا تريونغل اللي هو اللي كان في البريمير، رسمت ليطوال اللي عندي في السكوندير، ورسمت لونز اللي عندي في لانديس اوري. دابا بقى ليا ناخد هذا نابليكي هنا. كيفاش غادي نابليكي؟ اول حاجه اسهل حاجه هي السكوندير، عندي ليطوال نجي سيدي انا نرسم ليطوال ديالي بكل سهوله. فوالا، وغادي ناخد عندي بتيت ان، دونك كنجي كنغوليه مع لو متر ديالي كل سهولة. داكوغ، دونك اللي كيجيني هي لا طونسيون. لا طونسيون ايفيدامون اسيدي غادي تكون نحطها كمثال، هي هادي. دونك هادي هي في ا، حيت عندي لا طونسيون هنايا وعندي هنا فيها زيرو، دونك في ا موان زيرو كتعطيني في بتيت ا. مزيان، دابا خصنا سيدي نرسمو في بريمير. البريمير شنو عندي؟ عندي الى لاحظتوا هنا عندي في ا، غادي نخدم شي حل نيت. عندي هادي راها الي اون باراليل مع هادي، ياك دونك الي اون باراليل مع يو ا بي. دونك في بتيت ا الي اون باراليل مع يو ا بي. دونك خصني هنايا وعندهم لو ميم سونس، عندهم لي ميم سونس. دونك لو ميم سونس سافي دير هادي غادا لبتيت ا، خص هادي تكون غادا لبتيت لكروند ا، وهادي خصها تسمى يو ا كروند بي. لاحظتوها يو ا كروند بي. دونك الا كانت عندي ا هنايا، دونك اشنو خصو يكون هنايا؟ خصو يكون فيه بي. هاهي داكا، كناخدو بيها البي هنا. نفس الشيء ثم كنجي عاود، راه القضية كتولي دابا ساهلة. دونك نكسبيز وغادي نحاول نمسح. غادي نجي نحط لوطونسيون اللي كاينة هنايا اللي هي يو ا بي. داكوغ، ثم غادي نجي ندير هكا، حيت يقدر نرسموها انطلاقا من هنا. كمثال في بي هي كاين عندي يو بي سي، هنا هي يو بي سي. دونك غادي نحطها هنايا، ها هي يو بي سي. من بعد كاينه يو سي اكسيتيرا. دونك نرسم الرسم ديالي بطريقة سهلة، وهذا هو ليكزومبل الأول. دونك نمشيو ليكزومبل الثاني. هنايا عطاوني شيما نورمالمون، عطاوني شيما. دونك il suffit tout simplement de tracer. Il suffit tout simplement de tracer. دونك شيما اللي عطاوني هي غروند دي بتيت y، ولكن خاصني هاد لانديس اوري x pour le trouver. دونك شنو كندير دائما؟ كنجي في الديبار كنرسم في غروند ا، في غروند بي، في غروند سي. من بعد كنجي كنشوف اشنو عندي في البريمير. في البريمير عندي تريونغل. دونك اسيدي كنجي كنرسم تريونغل ديالي. دونك ماشي هادي هكا هكا. دونك هادي هي U AB، هادي هي U BC، وهادي هي U CA. داكوغ، دونك اسيدي من بعد كنجي كيخصني نرسم VA. انا عاود عارف بلي كاينه هنا لا طونسيون VA في بتيت A، وهنا كاينه واحد لا طونسيون اللي هي U A، ولكن شنو منين جات؟ هادي جات من سي. دونك يو ا
C. Il y a un dit U, A, C. D'accord? Donc, U, A, C, il y a l'alakana V petit A. Donc, on a un dit V petit A, c'est ce qu'on a parallèlement, U, A, C. Finalement, U, A, C. U, A, C, c'est dit qu'il y a un ya. Donc, V petit A, on va dire qu'on a un ya. D'accord? Donc, tani haja, et on chauffe le sens. On dit UAC, on a le même sens que U. V petit A. Donc, V petit A, on va dire qu'on a le sens inverse, dire UCA. Parce qu'on a le sens inverse, dire UCA. Ça veut dire, il a quand V, on a le même sens que UAC, ça veut dire VA, on a le sens inverse, à UCA. Donc, UCA, donc, هذه غادي تكون طالعه الفوق دونك هذه هي في بتيت ا اللي كاينه في لانديس اورير ا آه. دونك لانديس اورير هنا هي واحد اي اون ا تيرميني هاد ليكزيرسيس الوغ اون ا تيرميني لا سيونس اون جينيرال الله يعاونكم نتلاقاو في حصه جديده ان شاء الله.